اي مئا ڪٿ ويو هئين؟ اي نوري، آئون سيٺ کي ڏسڻ ويو هوس. نڀاڳو ذري گهٽ مئو هو. اي کڄاڙو ٿيو هو موئي کي. موئي طبيعت ڪنا دوا وتي، ان منجهه جناڻو هو. اي اهو مئو هيار ڪيئن آهي؟ هيار ته چاڪ آهي. جانل سين نڪاح ڪڏهن ٿو وجهي؟ اي هيڪي ٻن ڏينهن ۾ جانل سين نڪاح وجهندو. نڀاڳو بيمار آهي ته به ان شوق کي ڪين نٿو ڇڏي. هائو مون کي چيو آهيس ته دول وڄائڻ اچج. تاهه جو ته مئا گيهه منجهه ٽڪر ڪريو. اي نڀاڳي، موهه جو اهو ڌنڌو آهي. آئون دول نه وڄائيندس ته ٻيو ڪير وڄائيندو؟ اي مئا وڃي مر، تنهن منجهه منهنجو ڪڄاڙو. اي آئون ته مڙئي ٿي ڳالهه ڪيان. اي جڏهن ڪڏهن موهه جي ڦٽن تي ٿي ڪکين نڀاڳي. اي ته موهه جي سڃاڻپ آهي. اي آئو آئو، اي هاڻي تنهنجي ان سڃاڻپ نه دول تي اچي بيٺي آ. ٻيو نه ته هر ڪو موهه کي ان دول جي ڪري عزت ٿو ڏئي. هائو هائو، توکي ته ماڻهو هينئين جو هار ٿا سمجهين، ائين نه؟ اي نالو مڙس جو دانگي تي ڪينهي، ڳالهيون ته ڪيئن ٿو ڪري؟ اي نڀاڳي، تون هيڪي موهه جي عزت ڪين ٿي ڪرين. باقي راڄي منجهه هلي ڏس ته خبر پونئي. اي مون کي ڪينهي لاچاري جو تنهنجي پويان پئي ائين پنا. اي نڀاڳي، آئون پنا ٿو؟ اي هائو هائو، اي باقي ماڻهو توکي نه انعام ٿا ڏين، انعام. اي رن، تون اڄ وريو ٿي پادر کائين. اي پادر هڻ نه جيئن منهن تي اڪو ڪائن، ائين نه؟ ويهڻ ڪيئن مڍي ٿي آن؟ وڃان ٿو وڃان. اي هل. هل. وائڙي. وائڙا نڀاڳ. اي منهنجي ته زندگي تباهه ٿي وئي هن موهه سان شادي ڪرڻ کان پوء. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.